فیضو، میکوں تیرے نال ڈھڳ پیار ہے، میں تیرے بغیر مر ویساں۔ ایندے وچ تیرا کوئی قصور نہیں، میکوں ہر چھوہر ایویں اکھیندی ہے۔ کیا آکھی؟ میرا مطلب ہے، ہر عاشق کوں اوندی معشوق ایویں اکھیندی ہے۔ فیضو، میں انہاں چھوکریاں آنگے کینی، توں میکوں ہنیں نال نہ رلا، میں تیکوں وفا کر تے ݙکھیساں۔ سچی؟ مچی۔ فکر نہ کر، فیضو وی تیرے نال جیسے، تیرے نال مرسے۔ اپݨی اے جوڑی ہک ݙینہہ مثال بݨ ویسی۔ فیضو، آپاں کے تک لک لک تے ملدے رہسوں؟ توں اپݨے پیو نال کیوں نہیں ڳالھ کریندا شادی دی؟ کیتی اے میں، اڳوں پتہ کیا آکھیندے کہ تیݙی ماں کوں مرے 15 سال تھی ڳئن، پہلے میݙا جنازہ جائز کروا، ہݨ ہوندے واسطے ہیں عمر اچ کتھوں رشتے لبھاں؟ توں اپݨی ماں کوں منا گھن۔ فیضو، توں فکر نہ کر، میں وی اپݨی ماں کوں منا گھنساں۔ میݙے پیو واسطے؟ اوے اپݨی شادی دی ڳالھ۔ جے توں عورت تھی تے ڳالھ کر سڳدی نا، میں وی مرد ہاں، میں وی اڄ اپݨے پیو نال ڳالھ کریساں۔ سچی؟ لوکاں دی اولاد جوان تھیندی ہے تاں ݙکھ دور تھی ویندے۔ جݙݨ دا میݙا فیضو پتر جوان تھئے، میݙے تاں ݙکھ ہی ودھ ڳئن۔ ودا ہوسی کتھائیں میݙے سر اچ مٹیاں پویندا۔ ابا خیر ہے؟ خیر ہے؟ ہاں، میرا سوہݨا ابا، میرے لتیں والا کولر، اتنا سوہݨا، میری کسائیں والی لکڑ، میرا ابا۔ کیا حال ہے؟ اے خیر ہے، اڄ کوئی ہوسی کوئی نواں طمع۔ تیرا پتر جوان تھی ڳئے ابا۔ اچھا۔ توں تاں خوشیاں منا، خوشیاں۔ جوان تھی ڳئے۔ میری ٻالیں والی سائیکل۔ حکم کر، کیا ہے، کیا رولا ہے؟ ابا، میں تاں کہناں موسم چنڳا ہے، فصل ہی چنڳا تھئے۔ ہاں۔ بس تیری ہا دی لوڑ ہے، چھوہر میں ݙیکھاں ایݙی سوہݨی۔ بس توں ہک دفعہ ہا کر، ول ݙیکھیں جو برات کیویں ویندی ہے۔ جیڑھی چھوہر پسند کر رہی، او بیوہ ہے یا کواری ہے؟ کیا طلاق ملی ہوئی ہے اوکوں؟ نہ، میرا ابو، میرا ابو، او میری 5 لیٹر والی ٹینکی۔ کواری ہے، کواری۔ ایمان نال؟ صدقے میرا پوتر، صدقے۔ اڄ میرا پوتر لڳی۔ ابا لوک نہیں منیندے۔ پکا حلالی ہے، پکا؟ اے تاں اماں کوں پتہ ہے۔ میکوں تاں تیݙے منہ تے اقرار آ ڳیا کہ ہیکوں ابا ابا آکھݨا ہے۔ صدقے، صدقے، میکوں لڳدے اڄ پیو کوں سہرے پوئے نی۔ تیکوں میں کتے نہ پواواں۔ او میں اپݨی ڳالھ کرینداں۔ او کئی سنڄے چودھری دا حقہ۔ توں اپݨی ڳالھ کریندا میݙی؟ جی۔ واہ چندرا، گھٹے نہ کماوے تے جھمراں پیندی آوے۔ کمائی دا پتہ ہئی؟ ہاں، ہاں، پتہ ہے، 16 سال دی ہے۔ میں تیݙا پیو ہاں، میں تیکوں آکھ ݙتے، اے نی تھی سڳدا، نی تھی سڳدا، نی تھی سڳدا۔ او ایہو تاں ݙکھ ہے کہ توں میرا پیو ہی۔ لیکن میں تیرے پیریں کوں ہتھ لینداں۔ اوئے پاگلا، پیر تلے کھڑن، تلے۔ اوئے میں تاں تیری فٹنگ ہی غلط ہے۔ پیریں دا پتہ لڳدے نہ گوݙیں دا پتہ لڳدے۔ پر میری جان، میری زندگی۔ ݙیکھو وے، او ٻاہر شور پاتی کھڑن۔ کیا آہدے کھڑن؟ آکھے پیو کوں ٻاہر کڈھ، اساں باندر ݙیکھݨا ہے۔ اوئے کجھ تمیز کیتا کر، میں تیݙا پیو ہاں۔ او میرا سوہݨا ابا، توں نہیں چاہندا کہ تیݙی نونہہ اتھاں آوے، تیری خدمت کرے؟ خدمت کریسی، خدمت۔ میکوں ایجھی خدمت نہیں چاہیدی۔ جیجھا توں چندرا تے جیجھی اتوں ول او گھن آوسیں توں۔ اوئے، اوئے میرا ابا، اوئے من ونڄ، اوئے من ونڄ، اوئے بلیڈ دا پاوا، من ونڄ۔ بھئی ابا، ظالم نہ بݨ، میں اوندے بغیر مر ویساں۔ ٻہوں سوہݨی چھوہر ہے، سوہݨی۔ اچھا، میکوں اے ݙس، اے چھوہر کیڑھے خاندان دی ہے؟ کتے خاندان دی ہے۔ اوئے ابا، او نی چاچی زہرا، چاچی زہرا؟ ہاں۔ او جیندا پئے مر ڳئے۔ ہاں۔ اوندی دھی ہے۔ اے ہݨ رشتہ تھی وی نہیں سڳدا۔ اوئے کیڑھا پیو ہے، میں تاں منہ تے ڳالھ نہیں کر سڳدا۔ ہݨ ݙس کیوں نہیں تھی سڳدا؟ اوندی ماں کوں میں ڄاݨداں۔ اوندی دھی کوں میں ڄاݨداں۔ اوندی ماں کیا ہئی؟ اوندی دھی کیا ہوسی؟ اوئے، اوئے میرا اچار والا مرتبان۔ من ونڄ ابا، من ونڄ۔ اے ہݨ رشتہ تھیوݨا ہی نہیں۔ کیا ڳالھ ہے میݙی دھی، کیوں پریشان ہے؟ اماں، میں ٻہوں پریشان ہاں، میں تیݙے نال ہک ڳالھ کرݨی ہے۔ میݙی دھی، کیا پریشانی ہے تیکوں؟ اماں، توں میݙی چنڳی اماں ہیں نا؟ ہاں۔ او جیڑھا چاچے گاموں دا پتر نی فیضو، او میکوں ٻہوں چنڳا لڳدے۔ جیندی ذال کوں مرے ہوئے 15 سال تھی ڳن، ہوندا پتر فیضو۔ اچھا، او گاموں، پتہ ہے اوندی ذال کیویں مری ہئی؟ اماں، کیویں مری ہئی؟ بڑے ظلم کریندا ہئی، اوندے ظلماں نال مری ہے او۔ نہ اماں نہ، فیضو ایویں کائنی، او میݙے نال ڈھڳ پیار کریندے۔ خبردار جو ایں گھر توں فیضو دا ناں گھدا دوبارہ۔ فیضو، کیا ڳالھ ہے؟ توں ناراض ہیں؟ نہ، خوش ٻیٹھاں۔ ہک تاں گھڑی کونی، ٹائم ݙٹھی؟ او 2 گھنٹے توں دھپ تے ٻہہ کے تیݙا انتظار کریندا ٻیٹھاں۔ وے اماں گھر آئی، ہیں واسطے لیٹ تھی ڳئی ہاں۔ کم تے کائنی ڳئی؟ کیا مطلب؟ میݙا مطلب ہے، بندہ ٻاہر گھمدے پھردے، گھر ٻیٹھی رہندی ہے۔ اچھا، توں میکوں اے ݙس، ماں نال ڳالھ کیتی؟ کیا دی؟ او تیݙی میݙی شادی دی۔ اے اپݨی شادی دی ڳالھ، ٻیا کیا؟ پہلے توں ݙس۔ نہیں، پہلے توں۔ پہلے توں ݙس۔ میں ݙساں؟ ہاں۔ تے کیا ݙساں؟ میں ݙسݨ دے قابل نہیں رہیا۔ میں جیویں اپݨے پیو کوں ڳالھ کیتی ہے، تیݙی ماں دا ناں گھدے، لوک تاں متھے تے اکھیں رکھیندن، میݙے پیو اکھیں سر تے چا رکھن۔ میں اپݨے پیو کوں آکھیا، میں کہیا، ابا نہ بدل۔ میکوں آکھیا، تبدیلی آ ڳئی ہے۔ ایویں میں تیݙے پیو دا ناں گھندی ڳئی ہاں تے فوراً میݙی ماں بدل ڳئی ہے۔ اچھا، ایݙی وی تبدیلی آ ڳئی ہے؟ پتہ نہیں میݙی ماں کوں کیا دشمنی ہے تیݙے پیو نال۔ میں وی حیران ہاں، پتہ نہیں میݙے پیو کوں تیݙی ماں دا ناں چنڳا کیوں نہیں لڳدا۔ میݙی ماں آکھیندی ہے کہ تیݙا پیو وݙا ظالم ہے، کہ تیݙی ماں اوندے ظلمیں نال مری ہے۔ کتنا کو ظلم کریندا ہوسے؟ 1.5 فٹ دا قد ہے، جتھوں ظلم شروع تھیندے، ابا اتھوں مک ویندے۔ میکوں وی میݙا پیو اکھیندے جو ہیندی ماں جیڑھی ہے نا، وݙی چکر باز ہے، تیݙا پیو ہوندے چکریں نال موئے۔ فیضو، میکوں تاں لڳدے میݙی ماں تے تیݙے پیو دی کوئی پراݨی دشمنی ہے۔ دشمنی نہیں، میکوں انہاں دے وچ تعلقات لڳدن، او وی ناجائز۔ فیضو، مذاق نہ کر، کو سوچ نا۔ او کیا سوچاں، میں تاں اپݨے پیو کوں چاٹ نہیں مار سڳدا، اتوں لنگھ ویندی ہے۔ میں تیݙے بغیر پاڳل تھی ویساں۔ تے میں جی سڳساں؟ او میں وی تیݙے بغیر مر ویساں، جے کوئی میکوں جاہ لبھی تاں۔ میں او عاشق نہیں جیڑھا ہاری من ونڄے۔ بس میں سوچ گھدے۔ کیا؟ آپاں بھڄ ڄلوں۔ میں بھڄ نہیں سڳدی۔ توں لنگڑی ہیں یا ڈھے پمدی؟ ولا مذاق۔ بس میکوں ہک دفعہ اپݨے پیو نال ملݨ ݙے، جو نہ منیا، بس ول توں تیار رہویں۔ فیضو، میں تیکوں حاصل کرݨ واسطے کجھ وی کر سڳدی ہاں۔ سچی؟ سچی۔ ونڄ ول گھاہ کپ آ۔ وے ابا، وے میݙی چاہ آلی کیٹلی، وے آخر تیکوں ہنی نال کیا دشمنی ہے، او عورت نال؟ تیݙا کون مر ڳئے، رولا ٻیٹھیں اتنا؟ وے ابا چھوڑ۔ میݙے پاروں ݙوہیں مر ونڄو، اے شادی نہیں تھی سڳدی۔ وے ابا، وے تیکوں کیوں نہیں پچدا کہ میں تیکوں پیو آکھاں؟ وے کجھ خیال کر وے، ہک ڳالھ یاد رکھیں، اگر توں نہیں منیندا، میں رن وستی چوں کڈھ ویساں تے ساری وستی تیکوں ایویں گھلیسن، ایویں گھلیسن، جیویں کتی کوں نہیں موئی کوں گھلیندے، ایویں گھلیسن۔ میکوں اے دھمکیاں نہ ݙے، میں تیݙی مرضی اچ نہیں آندا، جو مرضی آوی ونڄ کر۔ وے بغیر کڑے آلی بالٹی، ہݨ میکوں نہ روکیں۔ میں جی تیرے بازو کڈھ ویساں نا، پچھے توں ڄاݨیں تے وستی والے ڄاݨن۔ اوئے ونڄ ونڄ، جو مرضی آوی ونڄ کر۔ اوئے اکڑیندا ݙیکھ، اوئے لیٹرین دا لوٹا۔ ایویں نہ پئی۔ سویرے ہی نکاح کر گھنسوں شہر ونڄ کے۔ فیضو، آپاں کتھے غلط تاں نہیں کریندے پئے؟ او نہیں، نہیں، اساں پیار کیتے تے پیار تے جنگ اچ سب کجھ جائز ہوندے۔ توں اپݨے بیگ کینی چا آیا؟ میرا دوست آندا پئے، بس آوݨ والا ہوسی، بس آپاں اتھوں نکل چلسوں۔ دوست؟ جی ہاں، میرا بچپن دا دوست ہے تے میں اونکوں نہیں چھوڑ سڳدا، او میرے نال ڄلسی۔ فیضو، توں چھوڑ اونکوں۔ ایں کرو پہلے کہ وستی والے جاڳ پون، آپاں اتھوں ڄلوں۔ نہیں، نہیں، میں اونکوں نہیں چھوڑ سڳدا۔ او میرا بچپن دا دوست ہے، ٻہوں احسان ہن میرے تے۔ احسان ہن؟ خیر تاں ہے، کتھاں گم تھی ڳئی؟ ٹھیک ہے فیضو، توں اپݨے یار کرے ونڄ، میں اپݨے گھر ویندی ہاں۔ اے کیا پئی آہدی؟ گھر واپس ویندی؟ جنہیں میکوں بچپن توں لا کے ہݨ تک پالے سانبھے، تے میں انہیں کوں کیویں چھوڑ تے ونڄ سڳدی ہاں؟ میں نہیں چھوڑ سڳدی۔ اے کیا پئی آہدی توں؟ او میرا پیار تیرے واسطے کوئی شے کوئی نہیں؟ فیضو، میکوں وی تیرے نال پیار ہے، لیکن میں سوچ گھدے، اے غلط ہے، اے میں نہیں کر سڳدی، نہیں کر سڳدی۔ راݨی، توں واقعی راݨی ہے۔ تیکوں یاد ہوسی، توں ہک دفعہ آکھیا ہئی کہ فیضو، میں تیرے نال وفا کریساں۔ پر میکوں تاں عورت دی وفا دا پتہ ہی ہے لڳے۔ سیاݨے اکھیندن کہ رشتے اسماناں تے بݨدن۔ اگر توں میرے نصیب وچ ہوئی نا، تے میرے کولوں تیکوں کوئی نہیں کھس سڳدا۔ واقعی، واقعی اے طریقہ ٻہوں غلط ہے، ٻہوں غلط ہے اے طریقہ۔ ٹھیک ہے راݨی، توں ونڄ۔ تینوں آوے، تینوں کسے دی نہ یاد ستاوے۔ ہاں دوستو، کیویں لڳے ساݙا خاکہ؟ ایویں پیار کریندے رہسو تاں اساں خاکے بݨیندے رہ ویسوں بھراویں واسطے۔ اور میرے چینل کوں سبسکرائب کرو۔ اور زیادہ سے زیادہ شیئر کریں۔ لائک we کرݨے۔ گھنٹی والا بٹن وی دباوݨے۔ اللہ حافظ۔